اتي اوهان سان ٻي اهم خبر شيئر ڪنداسين، پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري آزاد ڪشمير جي ضلعي باغ ۾ احتجاجي جلسي کي خطاب ڪيو آهي. اهم خبر آهي اوهان سان شيئر ڪنداسين، بلاول ڀٽو زرداري جو چوڻ آهي ته مودي والاريل ڪشمير ۾ جي 20 ڪانفرنس منعقد ڪري ڊرامو ڪري رهيو آهي، اوهان کي اپڊيٽ ڏئي رهيا آهيون، باغ جي عوام مودي جي جي 20 ڪانفرنس کي منهن ٽوڙ جواب ڏنو آهي، اوهان کي اپڊيٽ ڏئي رهيا آهيون، مودي ڪاسائي کي ڪاسائي چوڻ تي ڀارت اعتراض ڪري رهيو آهي. پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري چيو آهي ته هو هر فورم تي پهريان ڪشمير جي ڳالهه ڪندو آهي، ڪشميرين جي حقن لاء جدوجهد جاري رهندي. اوهان کي اپڊيٽ ڏئي رهيا آهيون، پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري آزاد ڪشمير جي ضلعي باغ ۾ احتجاجي جلسي کي خطاب ڪيو آهي. هڪ ڀيرو ٻيهر اوهان سان بريڪنگ نيوز شيئر ڪنداسين، بلاول ڀٽو زرداري جو چوڻ آهي ته مودي والاريل ڪشمير ۾ جي 20 ڪانفرنس منعقد ڪري ڊرامو ڪري رهيو آهي، باغ جي عوام مودي جي جي 20 ڪانفرنس کي منهن ٽوڙ جواب ڏنو آهي، مودي ڪاسائي کي ڪاسائي چوڻ تي ڀارت اعتراض ڪري رهيو آهي، اوهان کي اپڊيٽ ڏئي رهيا آهيون، پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري چيو آهي ته هو هر فورم تي پهريان ڪشمير جي ڳالهه ڪندو آهي، ڪشميرين جي حقن لاء جدوجهد جاري رهندي.